سورت الحجر مکی سورت کے نازل سے پس سورہ یوسف نہ رب دار مکی سورت ابراہیم کے ذکر سے تذکیر بیام اللہ دی طرح خدا واقعات بیان کر پپلان کو عذاب راغلو پپلان کو راغلو پپلان کو راغلو دی صورت کے تو فرمائی کہ او منے ورنہ ارمان بو کہ پرے مسئلے پسے لکہ سرے ہوئی ادت لاول تنبی اور کہا کہ ادت علک بیدار شاہ چنہ بیداری گی نہ تذکیر اور کا کن بیداری گی کن بیداری گی نہ گورے پلان کے اغوانی سزا راغلے پلان کی لم سزا اور کرے تالم اندر جب تو یومنا کنی گرے ارمان بکے تو خدا عذاب بدرمان رائے سن دیا بچے روایت ہے ارمانی میں بکے ذکر تمنا مشرکین دویم ربط دار سورہ ابراہیم کے ذکر سے تذکیر بیان اللہ دی صورت کے نزول دا عذاب دے پا منکرین امان نے شرائع سے بعض منکرین عذاب بتاؤ ہیں اگر سورہ ابراہیم کے ذکر سے تذکیر بیان اللہ دی صورت کے ذکر دے دا پنزو اقواموں سپاہی بانی دفر عذاب نازل شہریں تو دام سے کہنا مکی صورت کے بڑا اجمالی واقعات نہیں میرے جانو آغت سے دب تدائنا نمونہ آخری دے ادرے واقعات صادقہ کہ مخکنی ادرے قوموں نے بھی خدا تیزابوں نرا لی گری کر رب تسمی دار وفقنا لے توکل علیکم مثل ابراہیم توفیق را کی چھ توکل پتا منکو دے ابراہیم وانتام ولا تسیدنا مکذبینا مثل صاحب الحجر منگا مکذب مگر رہے لکا صاحب حجر سے مکذبوں اور خدا عذاب کرا گیا دائد سورت بری یور تخویف للمجرمین بذکر للقوام المکذبۃ المہلکہ مجرمان لتخویف دے وما خذ سلورم آیات دے وما اہلکنا من قرية الا ولها کتاب معلوم کلی میں اللہ کلی دیکھو پیا وقت مقرر آج کلی برس ذکر گئی دویم دعوت تمنا ایمان وقت نزول العذاب دویم آیات کی ربما یود الذین کفروا لو کانوا مسلمین مشرک خلق بد عذاب پا وقت بے ارمان کی پا توحید بسین لو کانوا مسلمین ارمان نے سورت دے دوار دعوت سر ممتعلق نہیں دار تو اللہ توحید بیان اور عمل پہ کو تعویداری کو درب بندگی کو تر مرگ پورے لیکن سورہ ابراہیم پاخر کے توحیدوں داریں دلی سورت پاخر کے ماغ توحید ذکر گئی خلاصر سورت دار اجمالی اول و تمہیدی بیا تو عقلی دلائل و پیو زیرہ عقلی دلائل مخ کے سورت ابراہیم کی جدا جدا لگوانتا واقع ابلیس بمروڑی دا سورت ددائے سر متعلق بیا واقعات پنزب ذکر کئی درے دا تیرشو قومونو ادو داغ قومونو چے دا مکہ کیوں کہ تو قرآن کے نزول پوخ کیوں آگی پائی دخلے زابون راغلی ہو خلاصہ تفصیلی دار ہے چدرے بابو نے بھی اول باب دے پنجل سیاد پورے دیکھ اول ترغیب دے قرآن تا اول آیات کی مختصر ترغیب یا تخویف للمنکرین دعوت سورت یا زجرون دی منکرین دا قرآن تشپگم آیات کے زجر رسالت منکر یولسم آیات کے زجر داول باب کی دویم باب دیا شپاڑ سیاد نہ تر پنزوس پورے پائے کے اندر خبر پیش کیا والا آخری دلائل شپاڑس نہ تر ویشتم پورے
دا تا عقلی دلیل نہیں چکار ساز اللہ دینو غیر دان اللہ دین اگر حاصلی بندے کے معال و من تکبر بواقعت ابلیس مار دا چاغلوئی کڑی دا بواقعت ابلیس بانے پیش کئی تکبر مکو ارمان بکائے ابلیس متکبر ہو اگر پسی تابداری نہ کیا معال دمن تکبر بپارے دا واقعات دے دے کی ذکر کرنا بیا تفویض اخروی تفصیلا دری سلوی خیات نہ اور بشارت کریں اغا 3 سلوی خیات کریں دریم بات یا تراخیر دے دیو 50 نا 90 ضعف ابراہیم آئی گیا دے خبریں تخویف پیش کی پر 3 واقعات ہو قوم دلوت علیہ السلام ہلاک فل یو 50 آیات کیوں گو رہا رہی حال دیو 50 میں شورو لے تباہی پھر آگلے رسو جے مواقع قوم دے شعیب علیہ السلام اگاتا ہوئے آیت کی رہی مختصر اصحاب لے کا اور تو دریم قوم صالح دے 5 آیت کے پئی عذاب را گئے دار 1300 قوم نو دا قرآن پا وقت کی دی مختصرین بلدی مستحزین نوی آیات و 15 نوی کے قریبان مذابو نرال اراروان دے دا 15 اقوام مکذبہ ذکر کی در مخکنی دو نزول قرآن پا وقت کے تسلی نبی تا 15 کی آیت ننا فصفہ صفح الجمیل وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِي لَا تَمُدَّنَّ عَيْنَيْكَ لَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَاخْفِضْ وَقُلْ اصل تسلیدہ میں عنوانات ہوئی آخر کے دعوت توحید سورت ابراہیم پشان حتی نبی نہ ہونے آیات سے ہوگا ابتدان ہوئی قرآن کتاب بخدے رشتی نے کاذاب در باندھ را گئے نو بیا بارمانی نہ کوئیں ولی دخدیر کتاب و رسول منکرے راشے دلائل ہو رہے ہیں اور راشے واقع ابلیس ہو رہے ہیں چھ تکبر چاکڑے نو تباشے اور 15 واقعات گو رہے چکڑے پدی بانے عذاب نرا لے گلوں تسلی چاہتا ہے نبی نہ منی دا خلق نہ منی خود توحید کو بیان کا ترمار گپ ہوئے گا بسم اللہ الرحمن الرحیم ولند اللہ ملک دے واحد و قہار دے رحمان ذات تے اسبغ نعمو پورا کڑی نعمتونا پاس شرار و خیال طولوان نے دنیاوی نعمتونا دی دلائل رحیم دے خاص کری دوستان قبل بالعصمت من الابلیس الخطار بچ کری دا ابلیس دو کمارنا الف لام را تلک آیات الکتاب و قرآن مبین اور قرآن نے تفکر پال کتاب ماننے یا خود دے جن کتاب سے جن سے کتب سابقہ دایاتون دی دمخکنو کتابون نمو دو قرآن واضح نم دمخکنو کتابون سنگ آیاتون دی واقعات دی کنا اشار دا چھ درے واقع دمخکنو کتابون دی ادو واقع دو قرآن مبین دو واقعیم برات الاستحلال سے یادیں تو لکھی اب صفت الگ صفت دایاتون دی الکتاب کی کتاب ہم دے اور قرآن ہم دے مبین واضح بیان کون کرے حق و باطل جدا جدا بیان کریم آیاتون اب پیش کی خلق منینا ربما یود الذین کفروا لو کانوا مسلمین ربما چی کنا کلا دا تکسیر دا پاری کلا دا تقلید دا پاری دوارا معنی سے ہی کی تقلید دے کے پدے لحاظ بانے سے دا ارمان موقع کا لگا ملائی کنا اور تکسیر پدے لحاظ سے چارماننا سبب دا ارمان لے رہے دیر دل ارمان بقیدہ منکران دا سارمان چارمان دے دی معاہدین وے تمنا بکہ دیا وہ منا را مسلکنی سباب ارمان کہیں
اگر مان فائدہ نہ اور کیا وہ سے نمانی نظرهم پریدہ دی پس کا بیان نہ پروائے مکوا سدا پریدہ یاکل ہوئے تمتو چی ڈکی پریدہ چی ڈک شی ہوئی خان مانے دری مقصد صرف دنیا کی خیٹہ مڑول دی وہ تمتو دو دنیا فیدیا سے لولنی اور غافل کری دی لرو میدونوں چی دا بکو مو دا بکی گئے دا چل گئی دا چل گئی ضرورے دی تو پتہ لگی مانے مقصد دا مشرکین دنیا کی سرے ورات دا تمتو دا او میدون دی اگدو دائے پوجت توحید نہ مشغول شل نہ یالا کرم یوں کلم الا ولہا کتاب معلوم ولہا من الہلا کیا مگر داغی دا ہلاکت دا پارش کرے لکل مقررم لکل لی کتاب مصدرم معلوم من عند اللہ اگر خدای تو معلوم ہے خدای تو علم کی نمخ کی یومت دقلنے سے نان رستو کے شیم تفیت اور استخار پائی کی نشتر ہے طاقت دائرے دا سورت وقالوا یا الذی نزل علیہ ذکر انک لمجنون زجنون پہ انکار دا رسالت دا قرآن وقالوا دی داوی مانے اس کو مکتیر سی یاکلوا ویتمتعوا ویلہہم العمل وقالوا وراکی ڈکی گیا بس دنیا مزے چاڑی غافل دی غافل نو وقالوا حقیقت نہ ہونا خبر ہے فراس کا کے خطرے چھ مسئلہ توحید و توشن ہوئی آج سریا کہ نازل شیب بدبان قرآن یقیناً تقو خامقا لیوانے نزل علی القرآن مانی بزامک تارا خیال دے چھ پما بانی نصیحت راغلے تقو مجنون ہے فتامن سنگر آگئے ہر یو نبی بانی اولا فتویر جنون کرے مخلوق صدا خلیوانے نے زمات راغے زخ برشے من چ محمد بانی جن لے لیوانے نے این یارقی من حاضر دین دمونا چما تیوخی چرتے چ دم کم تھا چلل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وہ تے زتا دم لراغلے او تے وقت کیرا ذلیوانے الحمدللہ نحمد و نستعین و نستغفر خود دے اور دوے وتے تبیاو اخو عجیب خبر ہے خلق واجی تلیوانے منگ لیوانی ہوئی روح تلیوانی ہوئی لوما تاتینا بالملائکتین تولے مولا ملائک نراولے کے درشتینو نام مانے زان سرم ملائک را جمع کنو زم سرم مقابلہ ووکیم اللہ انرا لیگوں گا ملائک اللہ بالحق مگر پا عذاب کر رہا لیگو دنتا حق نہ مراد عذاب ہے نمیدہ دلا محلت ورکڑے شوئیں انا نحن نزلنا الذکر و انا له لحافظون دا صداقت دا قرآن یقیناً منگا نازل کرے دا قرآن یقیناً منگا دا خامخواہ حفاظت کو قرآن منگا نازل کرے اللہ بچ کو ان کے امزیم حفاظت کو ان کے گوڑے مخکنی کتابوں تورات انجیل دائی حفاظت اللہ پخپل لوز کے نہ آغستے بلکہ آؤ تیرشیری صورت مائدہ کے سلور سلوے خیال بمستحفظ من کتاب اللہ مجانو او پیرانو تیرشو چدری کتاب حفاظت بکوائیں اور قرآن چلے اللہ زی پخپل حفاظت کون انا لہو لحافظون یحییٰ بن اقسم ہوئی مامون الرشید چو اگر وہ پکال کی وہ مجلس علمی منعقد کا علماء بیراغ اختل قرطبی واقعہ بیان کرے تفصیلی یہ ذرے پر کہ یہودی ملا مراغلو مجلس برخاست کے مامون رشید دی یہودی عالم تھا ستاولی تو زمگا علماء زمگا دا علم باسنا تو قرآن وغیرہ پبارکی اگر یو مولی دل
کال تیر شو بل کال لچراغ یہودی عالم شو نہ دے مسلمان شو مامون کے تپوس کے ویلے مسلمان شو اب یہاں پروس کار مجلس نے چیز فارغ شو نظر کہ میں سودارا تیرا معلومات پکار دی جی کم کتاب رشتی نے نماوی پا خیستہ خط بانی یو درے نسخے دا تورات میں لکلے یو درے دا انجیل میں لکلے یو درے قرآن میں لکلے خو غلطی میں لکلے تحریب میں پکے ہوگا دا یہودیان مدرسے تمہیں تورات ہو طالبان راجہ میں شو داؤ دے خیستہ خط دا پنگ میں بسو کرتا ہے زرزر میں پر گران گران خاص لو انجیل میں ملوڑا دا انجیل والا مدرسے تا ایم واغست پھر ہوگا تو واغست قرآن میں چوڑ ہم جار پنچیان مدرسے کا واو ابھی چوکو تو الگ ڈھیر خیستہ خاطر یو پکے تو الگ دا ہے تو پکے غلط بھی کرے بولو کو دا ہے پکے غلط ہے نزدے و تزدے والے ذرا تختے رمتے خان زپوشم چدا کتاب دے رشتی نے مامون ہوتا ہے نو درے وجہ تا تمالیم دا رشتی نے ٹول دی وجہ سدا وجہ دار چ مخکنی کتابوں نو مبارکیں بمستحفظو ایلو چتا صدے ساتھ آئے خلق برباد کر ادری کتاب بارک ایلو ہے نالو لحافظون اللہ عزنے پخپل ساتم کہ اللہ ساتینو دچا غلطی پکنے چلی کئی با پکی لکل بو کی غلط غلط چلی گئے ہونا کا یقیناً لے گلی منگا رسولان ستانا مخے پٹلو مخکنوں کے فی شیع الاولین پٹلو مخکنوں کے مختلف خلقوں کے رسولان تلی نراتوائی تا رسول مگرائی بور پورے خندانے کہوں تاک چلے ونے ہوئی نستان مخ کے رسولان پورے میں استحضاء کرے کذالک نسلکو فی قلوب المجرمین نسلکو ضمیر ضلال و کفر تراجم استحضاء تا دارنگی نباسم گدا استحضاء فضون دا مجرمانوں کے سنگا نباسی پر طریقہ تکوین لیکن ختم اللہ علیہ قلوبہم بشانا لا یؤمنو نبی کا ایمان پر قرآن نہ روڑی اور تیرشی طریقے مخکنوں خلقوں دا استحداد مجرمان ظلم کے ورننا ہو تیرا ذکاوی منینا طریقے اشتر عذاب خبر وشی پری صورت کے ولو فتحنا علیہم باب من السماء دام زجر ندی پہ انکار باندھی کرمگرا پران جو پری باندھی دروازہ آسمان نہ شروع شری چھپائے کہ ورخی جی دا قرآن دا وجہ دیوے دا قرآن منتا موجزہ اعجاز و قیام دا حدیث دا الفاظ دا حفاظت وعدہ نہ کرے اور ذکر کے دا معنی دا حفاظت وعدش کرے معنی حفاظت الفاظ کے ذکر پر خلق تحریف نہ کہی لقال انما سکرت ابصارنا کہ دا قرآن دا وجہ منگا دی چلتا آسمان توفے جو ترائی چلتا تم دا قرآن صداقت ہے دی دا دمر زدیان دی باول ہوئی انما سکرت ابصارنا یقیناً بنسویری نظر نظم مانے دا آسمان نہ منگتا سے آسمان خکاری دا خطا پمگا نظر بندی اکڑا بیاوی چنا میں ٹک دا آسمان دے خبر نحن قوم مسورون منگا یو قوم سے فمون جادو شوئے دن پا جادو بانے اسمان تراخے جو لیو گورا کہ قرآن دا وجہ سے اجازو تا پیش کے بیان نمانی کہ دا نظر بندی کرے دا دے منتر کرے دا دلائل تو خایا یقیناً پیدا کری منگا پا آسمان کے بروجن بروج پیدا کری بروج سے ہی منازل منزلوں نے مختلف سیدھی پکے تبرج لکھے گئے کہ ظہور کہا یا بروج تدے ہو جنوئی سدا منزلوں نے سے نور پک اخکاری پگمے پک اخکاری ظہور پک راجی کا قطادہ ہوئی کہ نہ بروج السماء لکھے نجوم الکبار تھا دارس زینا حفظنا دائے سرخا تعلق لری پیدا کریم گا آسمان کے استوری
کہ دامانا چھپائے کے دے لگی دل پائے طرف کی لگا غرغت سوری دی اور ڈولی کرے مونگ دا آسمان نہ پار دا کتن کو پسبب دا استوروں زینت پسبب دستوروں دار عبت ساتر مونگ دا آسمان پسبب دا استوروں دار شیطان نے ٹیلیشینا دستور دو فیدے دا تراؤڑے زیننا و حفظنا ایو فیدے مکہ تیرے شوا جس سوری سر پارا پیدا کری دے پارا چھ ہدایت جمومی ہدایت عمومی ہے صحابہ مثالم سوری بھی نجوم نہیں کرنا بولے زینت ترزم کے بل حفاظت تے دا شیاطیننا اول دا ہدایت دا پار طریقی دیکھا الا من استرق السما فاعذبه شهاب مبین مگر آسوک چھ غوث تارنوں کی پٹا رور کی باپ سے شغلق کاران بعض شیطانی لڑکی غوث کی دی دا ملائک کو خبر ہوتا ملائک سے خبر شنو دے شغلے گزار کیوں کی خواہ دیوڑے کا تکانے سے شغل راحت لے پتہ ہوئے کہ داسوک بزرگ دینا بزرگ نے شیطان پسی گزار کرے دینا اتبعو شہاب مبین دایت دلیلوں واللفظ الرحم زمکامگا غورا والے دا چولی پائے کہ مضبوط غرونا زرغن کریم پائے کہ من کل شئن موزون فیہا ضمیر دے فی الارض یا فی الجبال موزون نمراد کرے ہر شے پانداز زبان نے یا موزون ویل کی وزنیات ہوتا پر اسمکا کی وزنی سیزونا پیدا دی سر پیدا دی سپین پیدا دی وسپن پیدا دیتا موزونات وہی کرتا دا قانون نہیں بچے یا موزون مقدر پاندازہ پیدا کریم تاثلنا پر اسمکا غرونوں کے معاش اسباب دجون پیدا کریم تاثلتا سے خلق چن نئے تاثل آغی لخوراک ورکون کے من لفتم لہو برازتین تاسو دا نوکران چی رزق دی معارف و تاسو نہیں کر یا من داسو ملائک میں درل پیدا کرینی چی تاسو اللہ خوراک نور کوئے تاسو خدمت گئی بل دلیلانی نشتہی سے اللہ اندنا خزائنو مگر سر زماں اختیار کے خزانی داغن خزانی سی من اختیارات داغی زماں سردی دار سیز خزانی دی دخدے سرہ نرالی گم یا دغش مگر پانداز مقررم خدای تدار سی انداز دے وارسل نریاح لواقیم رالی گم گا بادنم درنون کی دوریازم لواقیم مانے چھ وریاز درنی بلار بئیے پور تکیے روڑنگا اسمان طرف نوبر باران نسکو منگے پتاسو وما انتم لو بخازنین نئے تاسو دیو بول رارا جمع کون کی دا باران ہوگا تاسو جمع کو رشت رہتا تو لوگ انڈے کہنا اللہ تعالی جمع کی پر اس مکہ کی کہنا دا مطلب یقینا ہمگا جوندی کولم مر کولم کو نحن الوارثون ایو ہمگا آخری مالک وارث اصل کے آخری مالک تو اختیار من اللہ یہ آخری اختیار من مالک خود زیم دا ټول دلائل د تصرف د واقدار ہیں اس دلیل علمی میں پیش گئی یقیناً عالم ز پمخ کے استاسو عالم پرستانو یقیناً ستار رب دا ټول دا جمع کیا حکمتن والد عالم مستقدمین و مستاخرین دا لفظ دے دے دلان دے دیر افراد مفسرین داخل کری اتا اقوال مستقدمین مانے مخکنی خلق تیر شیری مستاخرین آغا چلا ترو سپوری پیدان نہیں یو فرق دا یا مستقدمین مانا آغا چمبڑی والمستاخرین آغا چوس جوندری درم مستقدمین ہوئی مخکن امتون تا مستاخرین ہوئی دے امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا سلورم مستقدمین سے دا خدای پتوعات کے مخی خیر کے مخی مستاخرین آغا چی گناہگاری پنجم دار مستقدمین اولی چا پستفون دا قتال دا جنگ کے مخ روان دی مستاخرین آئے سے رست روانی پگم دار مستقدمین اولی چا شہیدان فی المخ کے پجاب کے مستاخرین آری چلا شہیدان شہین دی
یا مستقدمین اغا اول خلق دی طول اور مستاخرین رستنی خلق طول دارنگ نمانزو پر صفوف کے مستقدمین و مستاخرین طول ددے دلان داخل دی اللہ پر طول عالم دے گا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صَلْصَالٍ مِنْ حَمَإٍ مَسْنُونٍ دار دلیل پر طریقہ روان دلا واقع پر طریقہ لانے دے دا مخی دلائل سر منظم دے اور یقیناً پیدا کرے منگا انسان مخکنے اور انسان سے اولن انسان شہادت دم دے کر من صلصال ٹنگار کون کی نام من حمائن داغ خطنا مسنون سے بدل شوا خنبیروا حماسن کی آغا خط تورے توئی مسنون سے متغیر چی خنبیرشی دیر وقت پائے تیر شوی اگائے چکی خوزان ہو چیکڑا دا سے وہ چشوہ چی ٹنگارے کا اگئے تصلصال ہوئی کل فخار برستوں سورہ رحمان کی راضی کل فخار مانا ٹکرے نو ٹکرے خواہ تھی چی پور کے سور کی کنا پور کے نو سور کرے لیکن داغے پشان کے دا سے وہ شو کے کلنگارے کا دا کلنگاری کون کی نادا غطور خٹے خنگرینا اول انسان میں پیدا کر دارنگی جان پیدا کرے منگا مقید دے انسان نا جانم ددینا مقی پیدا کرے من قبلو دا سری دلیل پر مانی کہ پیریان دعوت ادم نے مخ کی دیکھا اگر مخ کی پیدا کری اگر اسنا پیدا کریں من نار سموم دا اور دا گرم لگینا دا گرمی سیلینا سموم اصل کرے حر شدید یا ریح سیلے گرما چاگا پا مسامات کے دن نفوس کے داغے دا اور نے جان پیدا کرے دے جان تیرے دار پیریان پلار دے دا ابلیس نے رابط سوک دے دار ابلیس نے مشر دے حضرت آدم تے انسانان پلار نو جان تیرے دار پیریان پلار اور من قبلو دلیل پڑے چمک کے پیدا ہو مسلم کے حدیث راضی چشپک رہے کہ اللہ اسمان نظم کے غرون وغیرہ پیدا کرل دجنی پڑے اور پتے ادم پیدا کر محدثی نام ہوئی ابن کثیر ہوئی دا حدیث سے دے کرائی غلط سے اگر صرف مسلم حدیث سے وہ لوگ دینا ہماری نیچ رال ادم نے مکے بل سکنے نہیں پیدا کر اور دیر سے ہوئی وہ جان نہ خلقنا من قبلو دار قرآن خلاف معلومی ہے آسمان جدا ہو گئی جائے تو بارانی دزم کی اوبا سمندری اللہ نے جدائی آسمانی بڑے انسانانوں تو فائدے پار دی اب کہنا کم اس کی آغاز وہ اس قال ربک بانی اس واقعہ شوروش پر واقعہ بریم کرتے ہر زی جدا جدا مقصدی دل تمویل خلاصہ کی چور تکبر دو توحید نہ مکوائے تباہ بارمان کے اور ممایا عبداللہ کفروا لو کانوا مسلمین مالو گرلا چاہ سے تکبر دخدے دخکم نہ کرے لیکن ابلیس دخدے تک امر نہ تکبر کو داغم معال کو دلیل سے تباشکن دا واقعہ دلتا دے مقصد دپار ہوگی کلے چوئل سارم ملیکو تا یقیناً پیدا کون کمیوں بشرم دا کلنگار کون کے نا دائے خٹنے چی خنبیران کلے چی برابر کمو پکم پائے کی روح دقبل طرف نا روح دا اللہ سمانا دا خدای طرف نا روح دے نو شیعغتا سجدہ کون کی چی برابر کم ندا سی ہو شیع دلتا بھی آئے دماج دے فلما صواہو نفخ فی من روحی وقال للملائکت اسجدون فسجدا اور تقدیر ہو پگی پیدائے کو ملائکو تے سجدہ اور توسو کہنو فسجد الملائکتو تو لوگ راجمون پیوزے اکڑا سوار ابلیس نا امام شیرانی لکھی ابلیس تیرے دا پلار دے جناتو نہ دے جان تیرے پلار دے جناتو دے پلار دے شیطانانو دے
اول من عصا بے انکاروں کا یکون مع الساجدین کسی مر کرے تو سجدہ کو ان کو مامن عزت دی تابیداری نشم کولے ملائک دی سجدہ کی ظلم کون سا اللہ تے ابلیسا ما لکا لا تکون مع الساجدین سو زردشتاش نشوی دو ساجدین مر کرے مانسر جماعت خلاف دو کو گا ساجدین اور جماعت تے تننے اور سراولے اگر نینزر چھ سجدے کما بشرتا کتاب پیدا کرے دکڑنگار کو ان کے رخت خنگیرینا دا اس پر چیزیں پیدا کرے اس پر کیا ہوتا ہو قتل اللہ تے عزت دے دینا یقیناً تیرا ٹلے چھے یقیناً پتا لانت تے تروز جزا دے ربا مالا مولت را کے ترائر جو باسون چھ خلق با دوبارہ پورتا کی اللہ یقیناً تعالی سید محلت در کرو شونا تو الہ یوم الوقت المعلوم گرے روز داغے وقت تا کہ معلوم دے داغے صفت خلقو تا تاریخ نرے معلوم ورد تو معلوم دے کنا قیامت ورد فناد روز کے رمونتا معلوم ہے ایچا تنا معلوم المعلوم سمنا المعلوم وصفو داغے صفت معلوم دے کہ خلق بابا کے فنا کی علا کی با اگر روز پوری تعالی محلت تے دے ربا پرے ہو جیسے تاز بیلار اکرم زبا خواہش سے شمدی لڑا پڑے زمکہ کے معنی پر دنیا کے بولے زینت اشم دتا اولاد با دنیا ترازی کا نا اولاد رہ جنت کے نہیں زمکہ کے بولے زینتون پیدا کم گمراہ کم با دے سول اللہ اللہ عبادک من المخلصین سوائے بندگان استاد دین چاپچ ساتھ رشی زمانہ امام راجو اجداد دلیل لے پہ اسمت دام بیاؤ ولی کئی بات کمن المخلصین پیغمبر نشین بل سڑے بدن نبین افضل شی بندگان دی مخلص بل ساتلی شی دے ابلیسنا دائی اغواء ابلیس نشی کولے قال هذا صراط علی مستقیم دری اسمانا هذا صراط غردار دے مخلصین کے دنہ ماند اخلاص پر طرح ہاں کے اگے تو اشارہ دا اخلاص چرے دا توحید چرے دا اولار دا علیہ مانے الیہ زما طرف تا مستقیم علیہ پمان دے الیہ دا لار دا پما طرف تا دا نیغلار دا اخلاص پتور ما ترار سے اشارہ سواگیتا دویمان دادا حاضر صراط علیہ مستقیم حاضر صراط مستقیم دا بندگان دا اغوانا بچ کول حاضر دا اللہ کی جکم بچ کول رالم دا بندگان دا اغوانا بچ کول صراط علیہ مستقیم دا حق دے ہما بانے برابر صراط دے کہ حق دے صراط علیہ مستقیم دا حق دے برابر مانے عدل دے زما پنی زبردہ بندگان نے کان بچ کم دے ابلیسنا دوائی نہ بچ کم دو مماندار حاضر صراط مستقیم علیہ ان عبداللہ بالبیان والبرہان دا نیغ لاردا فما زما پا جمع بانے درے بیان والدین علیہ بیان ہو برہان ان عبادی لیس لک علیہم سلطان یقیناً زما خاص بندگان نشت تعالی پائی بانے سلطان سلطان سنگ نشت گورا یو سلطان مخ کے تیر شو دو معنی مگال تکڑے اگر سلطانو زور اگر سلطانو حجت اگر خود کافرانو نشتکن در تا مانا مانا کہے زما بندگان نشت تعالی پریبان زور اللہ من اتباق من اتباق بانے زور شتا نا سلطان مانا دلیلم نشے کولے ولی دلیل کو دلا رشتا نہ کنا ایچا دا پار در تا سلطان مانا تسلط الاغواء دا مانا سلطان مانے اغواء
زما بندگان چلی نشت تعالی را پدی باندې وسط گمراہ کولو وسط گمراہ کولو ما مگر آغا سوک چستا تابی من الغاوی نہیں سرکش آغا کسان بت گمراہ کہے پاغیر وسط گمراہش ترین زما پا خاص بندگانو ستا وسط گمراہ نشترین دلتا بڑا مانا کہ تخفیف یقیناً جہنم چرے لموعدو ما غزید وعدی درستول رہے دی جہنم لو دروازی وہ تبقید دار تبقید دروازہ لگا دار دروازے بدینا منہم دا اتباع دا ابلیسنا جز مقسومن ٹکڑا تقسیم کرے شیم خدا تا تقسیم معلوم دے سخلق با جہنم تبوزی سب جہیم تبوزی اگر وہ طبقات دا قرآن سے زی پر ذکر دی یو دے جہنم بد جہیم بد لغوا سلوم دے ختمہ پنزم دے سعیر شپگم دے سقر اوم دے حاویہ قرآن کیا عرض ہے دری جدا جدا اہل ذکر کرے گا بشارتوں کو رائقین المتقین و جنتن باغنوں کی وہی اور پچینوں کی وہی ویلی کی وہ داخل شہری تب سلامتیا آمینی نہ پامن بے تو زوال دا نعمت نام پامن بے تو زوال دا نعمت نعمت بدنا اخلی نہ سو اوپا باسن اللہ قدری پسینوں کے من غلن سقبگانی اب تلری کی اللہ اخوانا پدا چال کے چرون رون بئی فتختون بانی بئی متقابلین یوبن تمقامق بئی مقامق والے کنائر در رضان و خوشالینا نبرسی دیتا بری جنتون کے نصبن سے تکلیف سستڑے والے لیکن دنیا کے دان سڑے کنال تمنس پڑے گئے کن نبی دری جنت نہ استری شوی خبر کا زما بندگان چنین الغفور الرحیم غفور رحیم متقین لرا یقینا عذاب زما سے عذاب درناک دے دا پار غیر متقین ونبئ من ضیف ابراہیم داو کا اقوام مکذبہ ذکر کئی تخفیف دنیای پر طور گورا مخ خلق مانے عذابون را غلی پر نیٹا نیٹا پر یہ وجہ سے خدای دا توحید انکار کرو واقع قوم دلوت علیہ السلام اگر ذکر کئی لیکن ملائک حضرت لوت تچراغلی بکم لار راغلو دارت ابراہیم دا طرف نراغلو ذکر اللہ علیہ اگر ذکر کئی تمہیدن اور خبر اور کبھی لنا دا میلمانوں دے ابراہیم علیہ السلام نا میلمانوں خواہی نہیں ہوگا ہمانا داغو کو گمان کیوں زیف فیزان داغو گمان داو چرا گمان میلمان ریم تو کہ والے خیل آلاؤ داخل شورتا ہوتے ہیں سلامن قرآن اختصار کی کلا داغ جواب ازف کرے دے قال سلامن اغمت جواب ورکو بیاز رکے جرید نو بیاو تقال پخلے ہوئی نا منکم وجلون یقینا نمستا سنی جرکیم دیوتے یری رما من تالس زیر در کو پالک عالم دا اسحاق علیہ السلام نے دار کے ابراہیم مقام کے دو زامن راضی یو علیمی بل حلیمی علیم کی راضی میں اسحاق علیہ السلامی حلیم حضرت اسماعیل اغور تو یا تاسمال زیر راکوائیں سرد دینا چرس زیمات زور والے علامن استرا تو خدیر بوڑا شیما فاطمہ تو بشرون نو دا پکم طریقہ زیر راکوائیں طریقہ سمان زوانے گمبا بلوادہ بکم سے جلو کی اغیور کے بشر ناکا بالحق کے منگ تالک زیر در کرے درشتے آؤں خبر حق دا خدیر آلے گلے مکے کا تردنا امیدنا قانت نشیخا قال آغوستو من یقنط من رحمت ربی استفان انکاری ننو میدکی در رحمت در ربنا مگر گمراہان لکسن کی یاس مخ تیر شو یاس و قنوت یومانی بد قریب دا خو گمراہی سے در رب رحمت نمانی سے در رب رحمت خاصی داغا دا قدرت اقرار رائے کنا سے دا رحمت نمانی نو قدرت نمانی سے قدرت نمانی خو گمراہی کنا
فتین فما خطبکم ایها المرسلون سب غٹ کار تاسو را لګل شو معنی بشارت کو اوتنم راول شو تاسو دایو ما غن چراغلی غٹ کارم په ذمہ باندې نور سشتره ابھی اوستر مونږ را لګل شو قوم مجرمانو پسین ما سوال کور نه د لوط علیہ السلام نا یقینا موږ بچوای ټول لرا ما سوال دی بی داونا قدرنا مقرر کړی موږ چې هغه دې پات کی دن کو نا موږ دی په څنګه دي بریلیان لکی عبارت دی شګور کنه ان لمنجوم ملائکه موږ نجات ورکو پیغمبرانو مولیام نجات ورکولی شوی خوا ان لمنجوم دا سی تحریف و دا انا دا ارسلنا دا لان جو ہے داخل دے کنا دا ارسلنا سر دے او قانون دار رسول چی کنا اغا خپل کلام نو یا اغا دا مرسل کلام دے دا انا دا خدای کلام دے انا ارسلنا منگر آلے گلی شیو پا دے خبر بانی چلنا لمنجوم مجمعین اللہ وی چی منگ بے بچتوں اللہ یعنی چی قدرنا انہا لمن الغابرین ولیکن ملائک واخلنا قدرنا ملائک کو تقدیر نشی کولے ارکل چرال قرنے دلوتا مرسلون دلتا اسرال لوط علیہ السلام ہوتے انکم قوم منکرون یقیناً تاسو قوم یہ ناشنا عجیب خلق ہے بڑے لار بانی ملمان بنشی تاؤس تچائے سے بڑے لار رازیں دیدہ کی گورا واقعہ کی تقدیم و تاخیر دے قرآن ترتیب نہ اور کی کلا دائشے انکم قوم منکرون ایدہ جواب نہ کرے دینا مخی وائے لما جا آل لوتن المرسلون نرستوئی وجا اہل المدینہ یستبشرون رسا اور بسرا روان اگر سر متعلق دے خار والے سے خبر شوائی رامن لے والے خان نو دور سے یقیناً تاسو دے ملائکو توی ناشنا خلق ہے تاس تچائی سے بڑی لار رازیں دیور سے بلکہ من تال راوڑے حاغ شے چرا خلق پکی شک کئیم منگاغ شے راوڑے دی پازاب کی شک کئیم نو راوڑے من تاتا بالحق عذاب دری یقیناً رشتہ آئیوں مانے منگا ملائکیو بے غمشا زان بچ کر صرف نم پورا دا بوز اقبل بعد بجتے پر ٹکڑے رش پکیں وطبع ادبارم و زپدی پسیں تے شاہ شاہ دید مخیزی انوی گوریستا سنے و تندرست طرفتا و زی حاضر تچتا سوکم کے دیشیم حکمت شود شام دا فلسطین سلالت ابراہیم خوالدیں وقضینا الی ذالک الامران قضینا من اوحینا وہی برمنا غطا دری خبری کم خبر آننا بیان چی جڑے دری کسان با پریکڑے شی با وقت سوا کے سوا جراخی جو خدای بے سوا کی دا خروس تو خبری و جا اس مخ کی خبری رادا غکلی والا دا قوم دلوت علیہ السلام یستبشرنا خوشال خوشال کیدن صد پارانن دا پار دا طلب دا میلمانو چرا پرید دا میلمان دا منتخا اغو تمینت شورو کہ انہا اولائے ضعیفی فلا تفضہن یقیناً دا زمان میلمان دی ماں مشرموائے دا میلم شرمندگی دا قرب شرمندگی دا بیزتیو کہنے دا بخدم آئی و دا خدای نے یہ رو کہیں ولا تخزونی ماں مزدلیل کوائیں فضیت سے رسوا کول خزن سے ذلت من ذلیل کا ہے دیور کہا من تنے منکڑ للعالمین دخل کو نام من پتا پابندی اخوال سے تو کیا سر ملائے گے نا اکا کوکرائشی نا تبہ ملما کہنا دا تیدی پابندی اخوال اگر یہ گورا دا زمانہ لونا چیلی مخی تیشو تاو دپارا حلال دی اطارو لکم کہا تاسو کون کی دفل شاوت لام رکائنہم لفی سکرت میامہون دا خطاب لوط علیہ السلام طریقہ تفسیر سراج منیر ہوئی قالت لو الملائکہ ملائکہ تو طویل لام رکائنہم لفی سکرت میامہون
داغت خطاب کرے دے چاوی سیدھا جملہ معترض زمانہ نبی غوردار چاہیے سرے لگا تو سنگ دی منع کہے دی ستا خبر سنگ منی لام رکائے نوم لفی سکرتے ہیں عمر سرے قسم کی مویلو عمر عمر دے عمر ویل کی حیات جن تا جن مانے اللہ قسم کی نا لام رکا من استادا جن گوا دے کہ بے شک ادا خلق پر اخپل نشکی سرگردانی یا اخپل گمراہ کی دی لڑے گئی لام رکا ستا عمر گوا دے دیتا حکم شہادت گئی مانا یا نبی تا پر خلق کی عمر تیر کرے گا تا انہیں قتل چی دی جاہلان دی غافل دی گمراہی دی پر اخپل گمراہی کے سکرمان گمراہی ظلال پرے کیا مہونا دی سرگردان پریشان دی سمی کی نا فسنی دی لرا سوئے تو چگئے مشرقینا پوختن ورقتلو کے یوزا تراغ سوئے اوگر گونگا پورتا طرف دا اخکتا اور المپائے بنے گٹے من سجیرن دا پخو گانونا یو خود سوئے حرا دا بدائے چکری اوچت چونائے راکوز کرتے الٹے کرتے درین دارے باران دکانوں تے مورو دے سکنوئی کیا والے چے الٹا کرل نبی آئی چکانی پی اورول خواہی دان دے پراتو کانے وقت سنگ رسے دا جواب دا دا خدای کانی دی دا سمک کی دنم لار کولی چی یا دارے عوام ترنا کی واو تو ترتیب دا پارا ہونا ہے مخ کے باران ورو لے رہے اس پہ بیاول ٹکڑی کن ان فی ذالک الآیت المتوسمین یقیناً پر ایک عبرت دیا چا لرام چاگا فکر گئی متوسم سے الناظر علی سمت الشیء یہ چیز تو گوری پر نخبان مانے متفکر سوچ گئی یقیناً ناکری دا قوم دنوت علیہ السلام لب سبیل مقیم داری پلار نے غبان نے واضح لاردام دا حجاز نے چکم شام توید تبوک پلارم اب تک دا عمرہ جی یقیناً لے کشتہ عبرت دپار دی مانوالا ان فی ذالک پدے لار کے مکہ ان فی ذالک پدے واقعہ کے لایت المتوسمین دا لار کے رپدے لار بانی سے سوک دی کنا مومن اغتن میں برتغستیشیم ولیال تر تورو ابو یو دنڈ جو کرے رہے خادن وَإِن كَانَ فَاوَلَيْكَ لِلظَّالِمِينَ دا دویم قوم دے قوم دے شعیب علیہ السلام مسبین سبا دے توی چی سبا روخی جن رسو پدی عذاب رازی نازاب پرا دے بیا کلچن وراختم سبا یعنی فجر آئی تنوی سبا عامی فجر خاصی یقیناً بن والا خامخا ظالمان بدلوا غسنگ ددینان اصحاب الایکۃ للظالمین ایک ستوی چکم دے شجر الملتف گن ویلی لاری خوا بن والا خلق دا بن والا سوک دی دام قوم دے دے شعیب علیہ السلام تر شعیب علیہ السلام قوم دے ولی رس سورہ شعراء کی راضی کنا دا قوم دے دے شعیب علیہ السلام کا زبان یہ اصل شپگا او یا کے 176 سورہ شعراء اس قال لهم شعیب لا تتقون شعیب علیہ السلام نبی ہے گا ہاں دیکھ باس پر مفسرینوں چصاب لے کا اور قوم مدین یو شعر تو جدا جدا دی یو قول دار مدین والے جداؤ ابھی تو شعیب علیہ السلام را لے گلے شو کل سپاہی بنے زابرا گئے دے دیا ایک تلڑوں دیا صحاب لے کتو لے گلے شو دے ہو جانے دائی عذاب جدا دے دے عذاب جدا دے دائی عذاب دے رشفا و سیحا اور دے عذاب رسول راضی یوم الظلہ سورا کے برازی دویم قرداری کے مدینہ ایتا ہے اسے مدینہ لائے زینم ایتا ہے اور تو
پدری اور راغلی یوم الظلہ پم راغلے پس بدلو آسمون ددینا انہما لب امام مبین وانہما اغم احکانے اور سریعو جائے کر دا کلی دا لوت علیہ السلام اور کلی دا شعیب علیہ السلام خامخا پلار مشہور وانی امام لار کم ہوئی خلق پیروانی کا مشہور لار کا حجاز میں شام تا پیدا کری مواقعی درین یقیناً تکذیب کرو حجر والوں نے پیغمبرانوں حجر ایک سو مراد دار مکہ اور تبوک پمینس کی وادی سمود ورتائی دار صالح علیہ السلام کرے گا وہ سمجھتر وادی سمود مدائن صالح ورتائی حجر آگئے کے دائی دوے خالیہ مرسلین دانا کے گن پیغمبران خود یو نبی تکذیبی رسولو گنا ورکرون دیتا آیاتنا معجزات پل طرفنا او دیتا انام مقرون کی وکانو ینحسون من الجبال بوتن آمینین کنستل بادی دغرننا کوٹے دامن نپاران غرون کے بے جانم کوٹے جوڑو لے اس کا خوف پہ ناؤں اما کے ترشو میدانوں کے خود جوڑو لے آفارتوں جوڑے دی پا غرون کے لیے کمالات کو دو گٹونا ففتعونی وان دی لرائم چغے مسلین پوخ دو سوام پس دفع نکر دی عذاب ددینا ما کان یکتبونا عملون شدی کول عملون سو دا شرک عمال اغیر تسشیر دفع نکر وما خلقنا السماوات والارض وما بینهما الا بالحق دے ولی راو دے ربط جملے ربط دماغ کی سردار ہے دا سکون ہوئی دا امتون خدای ظلمان ہلاک کری خدای ظلموں کو چدایا ہلاک کر نہیں پیدا کروں گا اسمان علم کا ایسی درمیان کی مگر پہ انصاف اور نہ پر ظلم معلوم ہے خلق و ہلاکت تیرے دام ظلم نہ ربط ابن جریر ظاہر ہے الا بالحق من الا بالعدل الا بالظلم فهلاكهم ليس بالظلم وان الساعه لاتيه فصفا تسلی شروع کی یقیناً قیامت خامخا راضی فصفا صفحا الجميل مانے دنیا کو فانی دا قیامت پر راضی ندی فانی دنیا کے قسم مصیبتوں نراشی تکالیف صبر پہ کوا اور تسلی ساتا نہ حکم نہ کئی فصفا حکم لا تمدن ذیمکم لا تحزن درم وقت استلورم وقل انی النذیر دائی پنجم بیارس فصدا بما تومر شپگم وارزوم رس فصبح بحمد رب اتم وکم من الساجدین نہم وعبد تلک عشرۃ کاملہ دا لس اوامر اس پیش کی پائے کہ سن واحدی مانے لس آداب پر اللہ تو آداب مانے عمل پہ کر تو خدا عذاب نہ ہو بچے قیامت راضی سے قیامت کے عذاب نہ بچے اول دائے فتوہ سب حل جمین دیتے اظہار دخل کا حسن ہوئی دیتا منسوخ والے نہ ہوئی مخرا ددینا مخرا والخیستان مخرا والخیست دامانا کدی کنزل گئی اعراض کو پہاق دقبل ران کے کتا بھی دیتیوں کی نزا مختوارا دویم لانا مخ اڑوا ددینا مخ اڑول مانسو دیسرا مینا مساتا محبت مساتا تعلق مساتا یقیناً ستارب دے پیدا کون کے عالم آبر مدد کی فوادی مساتا اولے بے پرواں کے یقیناً درکڑی منگا تا تصبا من المسانیم وہ داغیا تننا چ بار بار لستلی کی او قرآن عظیم شان خدای نام پتا بائیں قرآن دے کنا در خلق سے پرواہ کہ اکثر صحابہ و تابعین ہوئی کہ سما من المسانی والقرآن العظیم سر سورت فاتحہ وایتون المسانی مانے مقرر ہر رکعت کی لستلی کی مضمون قرآن کے برابر مقرر دیتے قرآن عظیم میں لے
دا دلیل پر بانی چی سورہ حجر نامخ کی سورہ فاتحہ نازل سے دے مکی دا نامک کی شوکن غورا قولدار ہے چاہویلی چی وہ نمراد دی وہ مضامین قرآن کے ولیکن دغا آیت دغا قول مشہور دا صحابو دانی چی پریخو دے لکھتے دے ارکلے چی فاتحہ میں در کرے دا قرآن میں در کرے موگ دواز ترگخ پلے آغستستان کہ فیدے وکرم پاغ سرا ازواج منہم مادار و خلق تدلینام دلتا ازواج نے مراد مادار دی او مادار چلے او بل پشان تی او بل سر جوڑائی دی پا مادار آئے ذکر ہوتا ازواج میں دیا ارگلے چلے خدے کتاب یو سڑی سرائیں اگر یہ دلے کافران و مادار و مشرکان و دائی دنیا کا نہ پسخے گی ستر کے موگ دواما نے پسخے گا ماں نیغ مگوڑ عورتا ولا تحزن علیہم غم مکا پری بانی پری کا صاحب راجی پروائے مساتا ہاں وقت جناح کا للمومنین قطقا پل وزر ایمان والا لرام وزر سی مٹ پل قطقول دا پاقیقت نہیں حمل نبی تا اللہ دانوی چی مٹ اخکتے کا مومنانو تا نہ مراد دار سے نرم و سرا پہنچے گا نرم اخلاق سے لوان گزارا کوری سرا وایا ہوتا ہے یقیناً زیم یر اور کہوں گے اخکاران کمان ذلنا علی المقتسمین منگویل دعا قوام مکذبی تو قرآن دا نزول دوا یہ تا مقتسمین ہوئی ہے تا مقتسمین ہوئی قرآن اطلاق پہ سورتن کی ذکر ہوتا قرآن عظیم ویلے سب انوانے تفرے اب صفت الگ صفت کمان ذلنا سمانا انزلتکم مثلما انزلنا علی المقتسمین دادا نذیر سرو لگو ذل نذیر مستاسو یرا درکوم تاسو لرا در نسل دا غذاب نہ چرالے گلمون پا مقتسمینو مقتسمینا خلقو در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر دور کے مکہ کے قسمون کرو پر مخالفت دنویم قسم کرو چرے بنمانو در خلاف بکو دا مخالف ڈلے جوڑے کرے یا المقتسمینا تقسیم کرو دلارو تباغ لار کے ناس کے بلباغی کی بلا خلق بوتا نہ راپرے رہے الذین جعلوا القرآن عظیم دا خلقو چی گزول قرآن لرے ٹکڑے ٹکڑے اس لیے نزاوی پوٹی تا قرآن پوٹے پوٹے کرے پختو مان پوٹے پوٹے سمانا بازی مانی ہو بازی نا در توحید خبری پکے نہ مانی بازی نہ مطلب خبری مانی قرآن دال ٹکڑے کرو دیتا مقتسمین ہوئی دا سو تنو دولت کسان مکہ کے خدای پائی قسمہ قسم مذابو نراو لے گل فوربک لنسلنہم اجمعین عما کانوا یعملون قسم نستا پر اب خامخا زبدینہ تپوس کم دٹولونا دا غملون شدیئے کئیم رسو براری تپوس دسی شی کئی دیکھ تپوس دا توبیخ ہوئی دا زورنے یو دویم جو آتا ہے اما کان یعملون دا وجہ داغا ملنا چیدی کول داوے دا لنگ تپوس پتے کم داوے دا کیف تپوس پتے کم ولی تاسو دا عمل کو پس طریق ہم کو اسی دا عمل تپوس سے نہ کئی پس دا دما تو مر جواب پس دا دما تو مر وارزن المشرکین فصفا بیان کا غچتا تو کم شہدے و مقرور مشرکانو نام فصدا سی صد اصل کی چول اٹھوئی پری کی معنی تضمین دا فصدا اصل کی دا اس وزونا دا کافرانو بے بیان ما تو مرم زرد کافر اش دا اش لوا وی چوا بیانو کا دا داتی مسئلے چھ زرد مشرک تو اچویم دا کل شوی چھ صفا بیانو کے کر ذکر معنی دا صرح بجمی ما وحی الیک صفا بیان چھ کیسے زیادغوان نہ کہے گا
نو مشرک سڑے پچھوی بیا وہی چاو پہ کہنا خیر پروائیں مسا تارز بل دنا پینز کسان آگئی تا مستاجین ہوئے ہر وقت باپا نبی پس لگیا ہوں توخ بے کولے تراجون بے کول مسخرے بے اور پورے کولے اللہ فرمائیں نا کفینا کل مستاجین منگستا کفایت بکو دے ٹوکو تو ان کو نام اللہ عزب افتاد ساتم فرمائیں مکہ دا کسانی چکرزید اللہ تعالیٰ سر اللہ بل زرد دی تو پتو لئی مشرکان دی کن مستازے وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ یقیناً تپترا تنگی استاسینا پائے خبرو چدی ہے وہی استحداد اور پوری کئی یاد شیر کلمات ہوئی تک خپکی خفگان مرا والا بلکہ فسبح بحمد ربک دلیل دا علاج دل خفگان خفگان چکل راجین فسبح بحمد ربک تسبیح آیا سرد حمد ربتانا اور شط من الساجدین سجدہ کون کو نام اور بندگی درب کو آترائے پورے شراشی تا تم مرگ الیقین مانا تر مرگ پورے پہ عبادت مانے پہ توحید مانے کلا کیا یقین ویلی کی موت تا سورہ مدثر کے لائلو کہ موت یقین سرے بمانے الموت ذکر چراغے رات کل یقینی نہیں کرنا ہے نا بچ کے لئے نہیں ذکر ہوتے یقین ویلے سورہ مدثر داغے وہ سلوی خیات 47 وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ مرگ مراد دے مرگ آ یقینی سے دلتا تفسیر المعانی ابن کثیر رب کرے پاغچاسو کوئی کہ ددین دا مراد دے کل سڑی یقین راشی مانے معرفت الہی خدا او پی جنی یقین راشی پا خدا بانے نے عبادت و تماف رے داوی رسیدی نے مولوا سلون ہوئی اگر تو عبادت معاف دے دیا وہ نبی یقین تناور سے دے لیتا وعبد ربک حتی یاتیک الیقین ابن کثیر یستدل گیا لا تخت آتے من ذاب من الملاحدت الى ان المراد بالیقین المعرفہ دا خطائی دا غلط بھی کفر کئی ولی دا سو غلط خبر کئی کہ یقینی نہیں عبادت دے کئی ایسی یقین راشی عبادت دے فریدی یقین نہ پر شک کی عبادت کا ہوتا پر شک کی عبادت نہ کی پر شک کی جان لے احتیاطی منہ شروع کرے شکی فضامری شروع کرے اور شکیان بھی یقین سرے الموت مرگ دے پیغمبر تم عبادت تمر کا پورے معاف نہ رہے بل سوکھ دچاغت مات سرکارم پہ مسئلہ کی گوڑا انسان مرتبہ کی داس زیتنی شی رسے دے چراغنا دے تکالیف لرشی علائی سے لیوا نہیں کر پاگل شی نو کدا پیرو استا پاگل شی نو ٹھیک عبادت تو تماف دے کہ پاگل نہ دے والے مجھ میں گئی سورۃ النحل وَإِن كَانَ مَكْرٌ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالُ